وہدے 3 ماہ ءَ تئی حد کمرہ و لائبریری بہ بی و اچانک تئی وڑیں عکسکار و ایڈونچر ءِ شیدائیں سنگتے بگوشیت کہ آئی ءَ را الم بدے، تیار ءَ گڑا کرکسا ءِ پلاننگ بیگا ءَ۔ گڑا پدا حالت ہمے بیت۔ روچ ءِ توکا کجام ساعت ءَ کہ منی چم ترا کپتگ انت، ہمے ارمان دل ءِ توکا کتگ کہ یک شپے تئی دلبند ءِ سرا نندیں و سرجمیں شال ءَ یکپارگی ءَ چاریں، انچوش کہ تو ہر شپ روچ چارئے۔ ما مگرب ءَ ساری کوہ ءِ سرا سر کپگ بندات کت۔ جہلا چہ من سنگت ہمے کنونس کنگ ءِ جہد ءَ اتوں کہ ہما کوہ برزتر انت، ہمائی ءَ سر کپاں۔ وہدے 30 منٹ ءِ سپر ءَ رند اے -3 سیلسیس ءَ منی جان ءَ کچگی زرت، گڑا من ءَ سما بوت کہ سک گران انت۔ نیم گھنٹہ ءَ مردم چو ترستن و ہلاس انت۔ اے پراہ و برزیں کوہ ءِ سرا مارا کساس 45 منٹ لگت سر کپگ ءَ۔ سر کپگ ءِ گوما چم انچو کہ شال ءِ سرا کپتاں، چمانی گوما دل ہم سرد بوت۔ من نہ لوٹ ات کہ اے نیم بیلیں ساعت ءَ من گوں تئی کیمرہ ءِ ہمراہی ءَ بگوازیناں، بلے انچو کہ تئی چارگ ءَ من ءَ وشی رسیت، انچو ہمے ساہتانی کید کنگ ءَ۔ روچ بڈگ ءَ ات، سردی وتی شدت ءِ گوما مئے سرا ایر دیگ ءَ ات و شال ہمینچو زیبا بوہگ ءَ ات۔ ہمے دمان ءَ من نزانت سردی کجا شت، وہدے سراج ءَ چاہ ءِ پر کنگ ءِ گوما شعر و شاعری بندات کت۔ تئی ودار ءِ نوبت ءَ شراب مشکیا بہ باں۔ واہ۔ کہیری ساہگی بہ بی کپوت کوکوا بہ باں۔ و من ءَ گمان بوت کہ شال پہ ہرکس ءَ یک کسہ ئے و ہر ہما مردم ءَ کہ ترا نزدیکی ءَ دیستگ، گوں تو الم مہرے است، چو منی اے گنوکیں سنگتانی وڑا۔ تہنائی اڑے تہنائی ءَ بیزار کاں، دل کوچگ ءَ بازار۔ تہنائی اڑے تہنائی ءَ بیزار کاں، دل کوچگ ءَ بازار۔